یعنی کہ ایویں پھٹکار گھتی ودن۔ وے حرام ہن، وے بدعت ہن، وے اے پجاری ہن، وے مذہب شیعہ دا طالب علم ان المساجد للہ، سجدہ اللہ دے علاوہ کہیں دا سجدہ کرݨا حرام ہے۔ نہیں کرݨا، نہیں کرݨا، نہیں کرݨا۔ اساں رکوع دی حالت، اے رکوع دی حالت اللہ دی، سجدے دی حالت بھی اللہ دی۔ تساں رکوع اسلام ٻاہر آوے مرضی، لیکن ہݨ اسلام اجازت نہیں۔ اگر ایہاں بݨاوݨیاں حرام، ٹھیک ہے، اوں دی نقل کیا کہنا؟ نبی دا معنی نقل ہے۔ قرآن کوں ݙیکھ تے نبی ہووݨ والا بݨاوݨا، اہل سنت علماء دن اے میݙے استاد ہن، اے جیڑھی ݙاڑھی والے، اہل سنت۔ اٹھی کھڑ ویا۔ میݙے نال جیڑھے مولوی صاحبان ہن، انہیں دا کمرہ جیڑھے کیتے نال بھرے۔ کال دے وچ وی میں مطالعہ کر چکا ہاں۔ ہݨ جلے میݙے استاد نے آکھے، اوئے، میں پڑھایا۔ کہیں دے۔ اللہ ہو ڳئی نماز دے نال، لیکن ضرور ہے۔ میرے کیا کیتا؟ میں نواز شریف زندہ باد، مریم نواز۔ میرے نال ہوسو۔ اساں مسجد اساں کہیں اچھا، پیپلز پارٹی جلوس کڈھے، متاں کہ کوئی نہیں۔ اچھا، والا ہک ٻیا کرے۔ تے مولوی دے دروازے اتے کرائیں، اساں اپݨے پتر دی شادی دے بہانے ویندے ہیں۔ ݙیکھاں مولوی نہیں یا مولوی کا کم کریندے ہیں۔ او اے کہ دول دمامے جھمر تاڑی دے نال اساں دی وساخ چا رکھویندے ہیں۔ عین نماز دے ٹائم ونڄ، عین نماز ٹائم جو نا جماعت پئی، دول وڄدے رہ ڳئے، شرنائی وڄدے رہ ڳئے، مولوی نماز پڑھا ݙتی، بعد وچ انہاں نے کیا کہ یار، ایک بات جنہاں نماز دا اہتمام ہی نہیں کیتا، ایہو جے بندے دی وی مولوی مخالفت نہیں کر، بھلا جائے، کہیں جھنڈے دی مخالفت نہیں، نہ پیپلز پارٹی دے جھنڈے دی، نہ لیگ دے، نہ عمران خان دے جھنڈے دی، نہ مولانا الرحمان دے جھنڈے دی، لیکن ہر بندے سانگ تے کپڑا سٹ کرائیں تے لنگھݨ لڳے۔ وی آکھیو نہ پیا واہے۔ میں کہیا صاحبہ خیر تاں او جھنڈے، اے وی جھنڈا ہے۔ جھنڈا قرآن اڳے نماز پڑھدے رہندے۔ منے قرآن رکھے گزرے۔ محرم گرمی اچ چند دی جری اللہ کوئی فائدہ نہیں۔ تیری صحت، تیری صحت اللہ کر دیتی۔ عابد صاحب، گوشت نہ کھا۔ مولوی اللہ ݙتے نا، او گوشت منگدی ہے، نالے گوشت کوں ہضم کردی ہے۔ جیڑھی شے اساݙا معدہ کھاوے تے ہضم کر سڳے، اللہ ذات نے ایں معدے دے اندر اوہی خواہش رکھ چھوڑی۔ صلوات پڑھو۔ ہاں، مرغی دا گوشت کھاؤ، ݙاند دا گوشت کھاؤ، ہر جانور دا گوشت کھاؤ، اگر کوئی سور دا گوشت کھاؤ، او ہضم نہیں تھیندا۔ اوندا ہی تو اڄ ݙسیندا پیا، کیویں اوں ہضم کرݨ سیون اپ دی بوتل بݨ۔ تساں کھا پئے، سور کھاوݨ والے۔ اے بس۔ بوتل کھا پئے پیندے۔ اے تاں کھاݨے کوں ڳل اے جیڑھا معدہ نہیں ڳل سڳدا۔ اوندے تے پرہیز ذرا، شربتاں ہوون، ٹھڈے کھیر ہوون، بوتلاں ہوون، نقصان دہ۔ بندے دا مریض کرے، میں مریض تھیندے۔ خاص خیال کرو، ماہ رمضان دا جو چڑھے، روزہ رکھے، سردی دا ہووی بھاویں گرمی دا، گرم پاݨی نال افطاری کر۔ گرم پاݨی پیو، شربت، لا رکعت مغرب نہیں پڑھ۔ گرم پاݨی سے، گرم پاݨی سے، گرم پاݨی سے۔ اڄ کل اے گرمی وݙی شدید آ، حقیقت بالکل رات دیاں نیندر کائے۔ بھائی کو گرمی دا کہہ رہا پر اکبر نے غریب جرثیم تے نا، ایں پسینے دے ذریعے تیݙیاں ڈھیر ساریاں بیماریاں دور پیا تھیندے۔ اللہ دی حکمت۔ اچھا، گوشت ساکوں طلب خالق اکبر نے کیتے۔ ساݙا غذا، غذاواں، روح دی غذا، روح دی غذا۔ قرآن مجید جیڑھا جیڑھا آئے، او روح دی غذا۔ نماز تہاݙے روح دی غذا، روزہ رکھو تہاݙے روح دی غذا، حج کرو تہاݙے روح دی غذا۔ قرآن مجید نے اے جتھاں باقی حکم، اتھاں اللہ تلبسوا وأنتم باطل، قرآن آہدے حق ہے، باطل باطل، حق دا الگ ہے، باطل رستہ الگ ہے۔ تکتموا الحق، لکانا، حق تے باطل کوں لکانا، تے حق کوں لکانا۔ ٹھیک ہے، خاص خیال، ظالم مظلوم برابر، باطل تے مقتول برابر نے، پڑھ تے لکھیا برابر، خبیث طاہر برابر نے، اے نہیں برابر، انہیں کوں نہ کر، کر، تھوڑا آرام کر، چپ وچار کر۔ میرے بھائیو، بزرگو، پاکستان در سب وݙی ظالم وی راضی اللہ، مظلوم راضی، قاتل وی راضی، مقتول وی راضی۔ ٹھیک ہے، کائے نہیں، کائے نہیں۔ قاتل قاتل، مقتول مقتول ہے، ظالم ظالم، مظلوم مظلوم ہے۔ آپس وچ رلاؤ نہ۔ بس ظالم تے مظلوم دے نبیڑے واسطے جتنا غیرت دا سرمایہ ملدے، غیرت دا سرمایہ ݙیوݨ والے مکتب دا وی مجلس ہو۔ ماشاءاللہ۔ فلسطین دے تساں جو قتل ہے، کتنی مسلمان ہیں؟ ٹھیک ہے۔ او جو کریندے پئے، میکوں ہݨ ہک سوال دا جواب ݙیو۔ اے کریندے شیعہ سنی ہیں؟ سارے شیعہ، سارے سنی۔ مولوی کیتے؟ تہاݙے کیتے؟ ݙساؤ۔ تہاݙے تہاݙی امت کے تعداد کتنا ہے؟ پوری دنیا تہاݙی تعداد کتنا ہے؟ تہاݙے حکمران کتنا ہے؟ تہاݙا کتنا ہے؟ ہݨ آپ جائزہ، 1.5 لکھ مظلوم قاتل جݙاں ٹرمپ آئے، انعام کون ݙیندن؟ اے ولا ٹرمپ تے لعنت کون پئے ݙیندن؟ نعرہ حیدری۔ سچا ہے۔ سید الانبیاء فرمایا، جے قتل دے اتے خاموش رہسی، او قاتل دے برابر شریک ہو۔ انشاءاللہ امریکہ دا انجام، فلسطینی بھراویں دے قتل چپ کیتی ودن، اللہ قیامت دے ݙیہاڑے میرے نبی محمد دے نہ اٹھی، اے کمی کٹھے۔ ہݨ پتہ عزاداری دا معنی کیا ہے؟ عزاداری دا معنی ہے کہ ہک مظلوم نال، مظلوم کل ہے، اساں اوں نال ہے، مظلوم کوئی اڄ ہے، اساں نال، مظلوم جتنے بھی قیامت تک، ہر مظلوم دی آواز کوں طاقتور بݨا رہے ہیں۔ ایں دے ذریعے ظالم کوں ہٹاوݨا، مظلوم کوں مقام تے آݨا، اے مکتب کربلا والے۔ ہک حسین مظلوم نہیں، کہ کردے ہوئے نے باہر او بیبیاں جنہاں نانا دی قبر تے ارداس ویندیاں ہن۔ اے کون پئے جمع کریندن؟ شبیر آیا، بھرا دے قاتل۔ بی بی آہدی توں خط لکھ۔ سرکار نے خط لکھیا جناب حبیب مظاہر دو۔ حبیب مظاہر میرے مولا دا صحابی ہے، میرے مولا دے نال دا صحابی ہے، علی دا صحابی، حسن مجتبیٰ دا صحابی، ہݨ حسین ابن علی دا صحابی۔ تاریخ آہدی ہے جیڑھے ویلے کوفہ دے بازار وچ حبیب خط ملے نا مولا دا، میں خط ملیا، میرے لکھا ہے، اوں ویلے دی کرن۔ بس اوں ویلے خطاب کوں زمین تے سٹ کرئی، ݙاڑھی تیکوں دنیا دے خطاب نال خطاب نہ کراں، میں تیکوں ہݨ شہادت دی مہندی نال رنگین کریساں۔ آکھ کے اپݨے سوتر سمیت، اپݨی گھر والی سمیت، جیڑھے ویلے کربلا دے وچ پہنچے نا، تے عزیزہ نے ݙسائے، آقا جی، میݙے بھرا کوئی مددگار آ ڳئے۔ امام خود استقبال واسطے ٹرے، حبیب استقبال واسطے ٹرے۔ عزاداراں سرکار ݙٹھا، حبیب مظاہر آندے، اتھائیں فرمائے نے، میݙے ساتھو اٹھو، میݙا مہمان آ ڳئے۔ امام مہمان کول یا دائی نے آ کے دا پیر دی بھیݨ آہدی مہمان کوں دے۔ شریفاں، عزت دار، میݙا امام حبیب کوں گھن کے دروازے تے آ ڳئے۔ میدان خود ہݨ بھیݨ دروازے تے آ ڳئے۔ بیبیاں کٹھیاں، او میݙا بھرا حبیب مظاہر آ ڳئی ہے۔ ساری بیبیاں آہدے، بی بی the آواز آئی ہے، اماں حبیب جی آیا۔ کہیں دی آواز آئی ہے، چاچا حبیب جی آیا۔ لیکن ہک مستور بی بی the آواز آئی ہے، بھرا حبیب جی آیا۔ پہلے حبیب کریا دے مولا، میکوں کوئی مستور ماما کے سݙے، کوئی چاچا کر کے سݙیندی، لیکن یاراں دا لال، اے ݙسا، اے کون مستور ہے جیڑھی کوں بھرا کر کے سݙیندی؟ آواز آندی ہے، بھرا حبیب سنڄاݨ، میں بھیݨ، بھیݨ آ ڳئے حبیب، محرم دی رات، آزادی اپݨے بھرا کوں آکھے، اپݨے صحابہ گھن کیتے وے، اے ݙساؤ تہاݙے صحابہ دے نال ہن کوئے نہ، یا قنات دے ولوں میݙے مولا دا جوان صحابی ہے، جیندا نام نوفل ابن ہلال ہے۔ اے سدھا لڳا ہے حبیب دے خیمے دے، حبیب، دھیاں کوں تہاݙے اتے کوئے نہیں۔ اوں حبیب سارے لشکر کوں گھن کے، میݙے مولا دی تتی جماعت کوں گھن کے، آہ مارݨ دی رات وی رات وے ہا، کرئی۔ توں گزری تاریخ صرف 12 دی رات آ ڳئی۔ خیمے کوں بھا لڳ ڳئی ہے، چادراں لٹیج ڳئیاں ہن، چادراں لٹیاں ڳئے۔ اوں ویلے علی دھی رو چا کیتے میرے آقا دے پاسے۔ آ ݙیکھ بھیݨ دی مجاہد کلی میݙے یتیم ہو ڳئے، میݙے جوان مارے ڳئے، میں مارے ڳئے۔